أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويشترط أن يكون من أهل الولاية. ئىمامنىڭكى ئەھلى ۋىلايەت بولۇشى شەرت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا جەزمەن مۇسۇلمانلارغا ئىگە چىقىدىغان، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئىشىنى بىر تەرەپ قىلىدىغان، جەزمەن بىر خەلىپە، يەنى ئىمام بولۇشى كېرەك دەپ مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا دېدۇق. دېگەندىن كېيىن بۇ ئىمامنىڭ ئۆزى، يەنى بۇ يەردە بۇ ئىمام دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دىنىي گەپ بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدىكى، يەنى خەلىپە، يا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە خەلىپە دېدى. چۈنكى ئىمام دېگەن گەپ يول باشچى دېگەن گەپ. يەنى ھەممە ئادەم ئۇنىڭغا ئەگىشىدىغان ئادەم دېگەن شۇ گەپ بولىدۇ. ئالدىدا ماڭىدىغان ئادەم دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ياكى خەلىپە دېسۇن، ياكى ئەمىر دېسۇن، ياكى بىر نەرسە دېسۇن، قەتئىينەزەر شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىپ قويغان تۆت دانە چاريار، يەنى ئاشۇ تۆت دانە خەلىپىنىڭكى ئاشۇ شەكىل بويىچە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق ئۇ ھېلىقى مىراس قالىدىغان بالا-بالىدىن ئۇنداقچۇ ئەمەس. مانا جەزمەن ئاشۇ قويغان بىر يول بار. بەلكى ئىشارەت قىلىش، مەسلىھەت بېرىش ياكى بولمايدۇ، مانا شورا قىلىش ئارقىلىق بىر قانچە ئادەمنىڭ ئوتتۇرىسىغا شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەھلى ھەل ۋە ئەقىد بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى تاللىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا ئەمىر ياكى ئەمىر دەيلى، يا خەلىپە دەيلى، يا باشلىق دەيلى، يا بىر نەرسە دەيلى. شۇنداق دېگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئاشۇ قۇرغان دۆلەتنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىسلام دۆلىتى بولغان بولىدۇ. ئىسلامىي دۆلەت بولۇپ، بۇنىڭغا باش بولغان ئادەمنىڭ يۇقىرىنىڭ ئۆزى جەزمەن بولمىسا بولمايدۇ دېدۇق. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بولغان ۋاقىت ئۆزىدە ئۇ بولمايدۇ؟ قانداق شەرت ئۇ ئادەم بولماسلىقى كېرەك؟ يەنى بولۇشى كېرەك. يەنى دەپ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىۋالدى ئەمدى. يۇقىرىدا بىر قانچە شەرتكە ئاساسەن بۇ پالا قۇرەيشتىن بولۇشى كېرەك، ئۇنىڭ غەيرىدىن بولمايدۇ، مەسۇمچۇ بولۇش شەرت ئەمەس دېگەنلىرىنىڭكى ئۈستىدە، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى شۇ ئىمام بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى دۆلەتنى مۇسۇلمانلارغا دۇنيا ۋە ئاخىرەتتە مانا رەھبەر بولۇپ، ئۇلارنىڭكى ئىشلىرىنى يېتەكچىلىك قىلىپ، مانا دۆلەتنى باشقۇرۇپ مۇشۇنداق قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى دۆلەتنىڭ بېشى، ئىسلامىي دۆلەتنىڭ بېشى، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەھلى ۋىلايەتتىن بولۇشى كېرەك. ئەھلى ۋىلايەت دېگەن گەپنىڭ ئۆزى، ۋىلايەت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى شۇ باشلىق بولغاندىن كېيىن باشلىققا لايىق ۋە ئۇنىڭغا ئىگىدارچىلىق قىلالايدىغان سالاھىيىتى بار، مۇشۇنداق بىر كىشى، لاياقىتى بار كىشى بولۇشى كېرەك. بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇ ئادەم ئىمام بولۇشقا يارايدۇ. يەنى مۇتلەق كامىل. يەنى بۇ يەردە ۋىلايەت دېگەن گەپ، يەنى ئىگە بولۇش دېگەن گەپ، يەنى ئىگە بولۇش دېگەن پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى ئىگە بولىدۇ. مۇتلەق ھەممىگە ئىگە بولىدىغان شۇ سالاھىيىتى توشقان ئادەم بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ يەنى بۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇشى كېرەك. كاپىر ھەرگىزچۇ بولمايدۇ. ئىككىنچىدىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى ھۆر، ئازاد، ھۆررىيەت، يەنى ھۆر بولۇشى كېرەك. ئۈچىنچىدىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەر كىشىچۇ بولۇشى كېرەك. تۆتىنچىدىن، ئۇ ئادەم ئەقىل ھوشى مانا جايىدا بولۇشى كېرەك. بەشىنچىدىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بالاغەتكە يەتكەنچۇ بولۇشى كېرەك. مۇشۇنداق شەرت تېپىلغاندا ئاندىن كېيىن بۇ ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىس يا باشلىق خەلىپە بولىدۇ. يا ئەمىرچۇ بولىدۇ. بۇنىڭغا غەيرى بولسا ھەرگىزچۇ بۇ ماس كەلمەيدۇ. بىر قانچە شەرت بار، بولمايدۇ دېگەن گەپ. نېمە ئۈچۈن؟ بۇنداق بىر ئىسلامىي دۆلەتنىڭكى بېشى بولغان ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولىدۇ دەيمىز دېسە، چۈنكى ئاللا تائالا كاپىرلارنى مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىن ھۆكۈم قىلىپ، ئانى قىل، مانى قىل دەيدىغان ھۆكۈمرانلىق قىلىشقا يولچۇ بەرمىدى. ئۇنىچۇ بەرمىدى. ئاللا تائالا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ ما جەئەلەللاھۇ لىل كافىرىنە ئەلەل مۇئمىنىنە سەبىلە. ئاللا تائالا مۇئمىنلارنىڭ ئۈستىدىن، يەنى كاپىرلارنى باشقۇرۇپ، ئۇنىڭغا يول تېپىپ، ئۇنى ئاجىز قىلىپ، مانداق قىلىپ، ئانى قىل، مانى قىل دەيدىغانغا ھېچقانداق بىر يولچۇ قىلمىدى. ئۇنىغۇ قىلمىدى، ئۇنىڭ ماڭىدىغان يولىمۇ يوق ئۇنىڭ دەيدۇ. مۇسۇلمانلار ئىچىدە ئۈستىدىن ھۆكۈمرانلىق قىلىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، مانا كاپىرلارنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاشۇ ئىمام بولغان ئادەم ھەرگىز كاپىر بولۇشىچۇ بولمايدۇ. مۇسۇلمانچۇ بولۇش كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئۈچىنچى، ئىككىنچى شەرت دېدۇق، ھۆر بولۇش دېدۇق. قۇل بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇل دېگەن گەپ ئۆزىنىڭكى خوجىسى بولغان ئادەمنىڭ خىزمىتىگە نېمە مەشغۇل. ئۇنداق بولغاندىكىن ئومۇمىي خەلقنىڭكى ئىشلىرىغا ئۇ ئادەمنىڭكى ۋاقتى چىقامدا، چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمنىڭ ئۆزى ھۆر ئادەمچۇ بولۇشچۇ كېرەك دېدۇق. ئەمدى ئۈچىنچىدىن، ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئەركەك بولۇشى كېرەك دېدۇق. نېمە ئۈچۈن ئەركەك بولۇشى كېرەك دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاياللارنىڭكى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى تەپەككۇر نېمىلىرى ۋە ئىلمىي سەۋىيەسى ئۆزى تۆۋەنچۇ بولىدۇ. ئەر كىشىلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ھەم ئاياللارنىڭكى ئەسلى تەبىئىتىدىمۇ ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار، پەرق بار. بۇ ھەممىمىزگە مەلۇم. مەيلى بەدەن قۇرۇلۇشىدا بولسۇن، مەيلى تەپەككۇر، مەيلى بەك ئىزدىنىش، بەلكى جەھەتتە نېمە بولسۇن، بىر نەرسە ئوقۇش ۋە ھاكازا بىر نەرسە بولسۇن. جەزمەن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا جەزمەن نېمە بار؟ پەرقچۇ بار. قانداقكى ئەر كىشىلەرنىڭكى جىسمى، ئاۋازى، ئۇنىڭ باشقا مېڭىش تۇرۇشىدەك، مانا ئاشۇنداق ئۆزىگە خاس بىر ئالاھىدىلىك بولغان بولسا، مانا ئاياللارغىمۇ ئۆزىگە خاس بىر، بەدىنى ئۆزى ئۇنداق قوپال، ئۇنداقچۇ ئەمەس، ئاۋازىمۇ ئۇنداق ھور-ھور شۇنداقچۇ ئەمەس، ھەرىكەتلىرىمۇ ئۇنداق ئەمەس، ناھايىتى سىلىق سىپايە، گەپ سۆزىمۇ ئاشۇنداق مۇلايىم، ئاشۇنداق ئەخلاقىمۇ ناھايىتى ئوبدان، بەدەن قۇرۇلۇشىنىڭ ئۆزىمۇ ناھايىتى نازۇك، ئاشۇنداقچۇ كېلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئاياللارنىڭكى بۇ باشقۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ دۆلەت باشقۇرۇش دېگەن گەپ، ھەر ناھايىتى كۈچلۈك ئەسكەر بولغاندىكىن، ھەم ئۇنىڭ ئەسكىرى بار، ھەر قورالنى تۇتىدۇ، ھەر نەرسە، بۇنداق بىر خۇسۇسىيەتكە ئىگە بولۇش كېرەك. بولغان ۋاقتىدا ئاياللارنىڭ بۇنىڭ ئۈچۈن ماسلاشمايدۇ. ماسلاشمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىز ھەرقانچە ئاياللار قىلىپ كەتكەننىڭ ئۆزى كىم قىلىپ كەتتى؟ مىڭدىن، 10 مىڭدىن بىرسى چىقىدۇ، چىقىدۇ. چىقمايدۇ ئەمەس، چىقىدۇ. بۇ كۆپ سانلىقچۇ چىقمايدىغان گەپ. چىقمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسلامنىڭكى، ئىسلام دىنىمىزدا مانا ئاياللارنىڭكى دۆلەت رەئىسى بولسىچۇ بولمايدۇ. دۆلەت رەئىسىچۇ بولۇشقا سالاھىيىتىچۇ يوق. نېمىچۇ يوق؟ ئەمدى سالاھىيىتى بار دەپ قالغان بولسا، ئۇ چاغدا مىڭدىن بىرى، 10 مىڭدىن بىرى، ئۇ بىر گەپ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئاياللارنىڭكى ئىمامەتۇل كۇبرا دەيدىغان مۇشۇنداق ئىش بار، دۆلەتنىڭكى رەئىس، باش نېمىسى، بېشى دەپ. ئۇنىڭدىن باشقا ئىشقىچۇ يارايدۇ. شۇنىڭدەك قازى بولۇشقىمۇ ھەم دەيدىغانلار بار. يەنى بۇ ھېلىقى ئەسكەر بولۇش، قوماندان بولۇش دېگەنلىك. چۈنكى ئەسكەر قومانداننىڭ ئۆزى بۇ ئېغىر ئىش. ئاياللارنىڭ ئەسلى تەبىئىتىنىڭ ئۆزى. بۇ يەردە بىر بىكار بىر گەپ سېتىپ قىلىش ئەمەس. ئەمەلىيەتتىكى گەپ. ئاياللارنىڭكى ئۆزى ئەسكەر بولۇشنىڭ ئۆزى بەدەن قۇرۇلۇشى ۋە ئۆزىنىڭكى ئەسلى يارىتىش شەكلىگە ماسلىشىپ كەلمەيدۇ. پەقەت ئۆينىڭكى ئىچىدىكى بالىلىرىنى بېقىپ، شۇ پۇتتا راھەت، پاراغەت ئېرىنىڭكى ئاشۇ تەپ بەرگەن نېمىسىگە ئاساسەن، مۇشۇنداق ئېرىنىڭكى بالىلىرىنى بېقىپ، مۇشۇنداق قىلىپ، بۇ خىزمەت. بۇمۇ نېمە؟ سىرتقا چىقىپ خىزمەت، بۇمۇ بىر نېمە ئىش، بۇمۇ بىر نېمە ئۇ؟ خىزمەت بولىدۇ. خىزمەت بولغاندىن كېيىن بۇنىڭغا ئارتا شۇ ئۆزىگە لايىق بولغان ئۆينىڭ ئىچىدە پاكىز، جاپا تارتمايدىغان، بەدەنلىرى ئۇيغۇر قوپاللىشىپ مۇنداق چىقىپ كەتمەيدىغان، ھەممە نەرسە ئۆزگىرىپ كەتمەيدىغان مۇنداق بىر شەكىلدە قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئەسلى بۇ. ئەمدى كۈنىمىزگە كەلگەن ۋاقتىدا ئەمدى بەزى نەرسىنى دولاپ بولمىسا باشقا، يا خىرىستىيان، يەھۇدىيغا قاراپ باقايلى. تېخى ئەمدى بىرەر يۈز يىل بولدى، بولمىسا ئايالنى دېگەن ئادەمنى كۆرمەيدىغان يەرلەر ئۇلار. تېخى ئەمدى چىقىپ بىز ئۇ يەرگە كۆرۈپ كېلىپ، مۇنداق قىلىپ مۇسۇلمانلارنى، ۋاي، ئەر-ئايال ھوقۇقى بار. نەدە ئەر-ئايال ھوقۇقى بار؟ قايسى ئەر-ئايال ھوقۇقى بار دېدى، مەسىلەن، كوممۇنىست، سوتسىيال. سوتسىيالىستنىڭكى دۆلەتنىڭ ئۆزىدە بىر ئايال بىر باشلىق بولدىمۇ؟ بولمىدى. يوق ئاغزىدا. پەقەت ئاشۇ ئاياللارنى ئالداپ، ئاشۇ ئايالنى ئالداپ، ئۇنىڭدىن باشقا ئائىلە تۈزۈمىنى بۇزۇش ئۈچۈن، ئۆزىگە ئوخشاش ھايۋان قىلىش ئۈچۈن ئاشۇ گەپنى ئوتتۇرىغا ئەچىقىپ، ئاياللارنى ئۆيدىن سىرتقا ئەچىقىپ، ئاندىن كېيىن ئائىلىنى بۇزۇپ، ئاندىن كېيىن ئىنسانىيەتكە زىيانچۇ قىلماقچى. مانا بۇ ئىسلامنىڭ دۈشمەنلىرىنىڭ ئۆزى ھازىر كۈنىمىزدە مۇشۇنداق پىكىرنى مۇسۇلمانلارنىڭ ئىچىگە تېڭىپ بۇ گەپنىڭ ئۆزىنى، ھە دەپ مۇسۇلمانلارنى زۇلۇم قىلىۋاتقاندەك ئاشۇنداقچۇ قىلىقلار. ئەمدى بۇ يەنە بىر ئىشنىڭ ئۆزى بۇ ئەمىر بولغان، يەنى دۆلەتنىڭكى بېشى بولغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن نېمە بولۇشى كېرەك دېدۇق. يەنى بالاغەتكە يەتكەن ئاقىل بالىغ بولۇشى كېرەك. ئەقىل ھوشى جايىدا ھەم بالاغەت يەتكەن بولۇشى كېرەك دېسەك، نېمىشقا؟ چۈنكى كىچىك بالا ساراڭنىڭ ئۆزى نېمە ئۇ بىر ئىشنى ئۇقمايدۇ. ھەممە ئادەم بىلىدۇ، بولىدۇ. بىر ئىشنى ئىدارە قىلىش ۋە ھاكازا ئىشقا. ھەم ئومۇم خەلقنىڭكى ئىشلىرىنى تەسەررۇپ قىلىپ، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دېيىشنىڭ ئۆزىگە بۇ ئىككىيلەننىڭ سالاھىيىتىچۇ يوق. بۇ ھېلىقى كىچىك بالا بىلەن ساراڭنىڭ ئۆزى. ئۆزىگە ئىگە بولالمىغان باشقا نەرسىگە ئىگە بولالامدۇ؟ بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلامىي دۆلەتنىڭكى، ئىسلام دۆلەتنىڭكى رەئىسىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق بىر قانۇن شەرتكە ئىگە بولغان مۇشۇنداق ئادەمچۇ بولۇشى كېرەك. مانا ھازىر ئوقۇۋاتىمىز، بىر قانچە كۈن بولدى مۇشۇ ئىسلام دىنىمىزدا مۇشۇ دۆلەت رەئىسى بولغان ئەمىر، ئۇمارا ياكى ئىمام يا خەلىپە دېگەن ئادەم قانداق بولىدۇ؟ دۆلەتنىڭ شەكىل قۇرۇلۇشىنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ بۇنىچۇ ئوتتۇرىدا ئوقۇۋاتىمىز. زادى بۇ دۆلەتنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭكى دۆلىتى بولۇشى كېرەك دېدۇق. مانا بولۇشى كېرەك دېدۇق. ۋاجىپ دېدى. مانا بۇ كىتابنىڭ ئۆزى بىزنىڭ كىتابلىرىمىزدا دىنىمىزنىڭكى ئاساسى ئوقۇيدىغان ئەقىدە كىتابنىڭ ئىچىدە بار. ئەقىدە كىتابنىڭ ئىچىدە بار. مۇشۇنى ئوقۇپ تۇرۇپ، بۇنىڭكى ئۆزىنى مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىلگەركى دەۋرىمىزدە ھەمدە بىر قانچە يۈز يىل ئالدىدا بۇنى ئىجرا قىلىپ، ئەمەلىيلەشتۈرسىمۇ، لېكىن كېيىنكى دەۋرىمىزدە بۇ جاھىل قىلىپ مۇشۇنداق نەرسە ئەمەلىيلەشتۈرگىلى ئۇنىماي، ئاندىن كېيىن ھەر خىل سەۋەبلەرنىڭ ئۆزىدىن مۇشۇ دۆلەتسىز قېلىپ، ئاندىن كېيىن بۇ مىللەتلەرنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە ھازىر مۇشۇنداق ئەھۋاللارغىچۇ يۈزچۇ كېلىۋاتىدۇ. ئاجايىپ ئېچىنىشلىق ئەمدى. ئەمدى ئىمام بولغان شۇ كىشىنىڭ ئۆزى ۋىلايەت دەيدىغان بار، ۋىلايەتنىڭ ئىچىدە ئاشۇنداق شەرتلەر چىقىدۇ. يەنە بىر شەرت شۇ ئىمام، دۆلەتنىڭ رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى، ئىسلامىي دۆلەتنىڭ رەئىسى سىياسەتچى بولۇشى كېرەك. سائىس دەيدۇ. بۇ سائىس دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچىنىڭ ئۆزىدە ساسا يەسىسۇ سىياسەتەن ۋە سائىسۇن، ئىسىم پائىل مەسۇسۇن، مەسىسۇن، سىياسەت قىلىنغان ئادەم دېگەن گەپ چىقىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئەسلى بۇنىڭكى ساسا يەسىسۇ سىياسەتەن دېگەن گەپ ئادارە، يەنى ئىدارە قىلدى، باشقۇردى، رەھبەرلىك قىلدى دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى سىياسەت قىل دېگەن گەپ، ئىككىنچى باشقا ئادەمنى ئۇ ئادەم باشقۇردى دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ لۇغەت مەنىسى ئۆزى بۇ سىياسەت بولىدۇ. نېمە بولىدۇ؟ سىياسەت بولىدۇ. بۇنىڭغا قارىتا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە سىياسەت ھەممىمىز كۆرۈۋاتىمىز. مۇشۇ شەكىلدىچۇ بولىدۇ، ھەر خىل ئۆزىگە چۈشكۈن بىلەن قىلىپ. ئەمما ئىسلام دىنىمىزدا سىياسەتچى بولسۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ شۇ ئەمىر بولغان ئادەم سىياسەت قىلالايدىغان ئىشچى بولۇشى كېرەك. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى مۇسۇلمانلارنىڭكى ئىشىدا ئۆزىنىڭ قول ئاستىدىكى دۆلەتنىڭ ئىچىدىكى پۇقرالارنىڭكى، ئۇلارنىڭكى مانا ئاشۇ ئىشلىرىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى پىكرى ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى مانا نېمىسى باركەن، چۈشەنچىسى باركەن. پىكرى ۋە ئەقىل، تەسەۋۋۇر، تەپەككۇر قىلالايدىغان ئاشۇ نەرسىچۇ بولۇشچۇ كېرەك. مانا شۇنى تەسەررۇپ قىلالايدىغان كۈچچۇ بولۇش كېرەك. ئەقىل تەپەككۇرى قىلالايدىغان بولۇش كېرەك. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى قاتتىق تۇتالايدىغان، ئۇنى رەسمىي، ئۇنى دىكتاتور شەكىلدە، يەنى نېمە ئەمەس، رەسمىي ئاغرىتىپ، ئۇنى ئۆزىنى رەسمىي بىر كۈچ قوللىنىپ قىلالايدىغان، بۇنىڭغا ئىگە بولغان ئادەمچۇ بولۇشچۇ كېرەك. بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سىياسەتچى بولىدۇ. سىياسەت بولىدۇ. مانا ئۆزى ئېھتىياج بولغان خەلقنىڭ ئۆزىدە ھەممە ئىش بار، ھەممىنى قىلالايدىغان، قانداق ئادەمنى قانداق قىلالايدىغان. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ ئۆزىگە خەلققە ئاشۇنداق سىرتتىن تەھدىت بىر نەرسە كەلگەن بولسا، دۆلەتنىڭكى مۇستەقىللىق ياكى نېمىلىرىنىڭ ئۆزىگە، ئۇنىڭغا قارشى رەسمىي كۈچ قوللىنىپ ئاپىرىپ، مەيدانغا چىقىپ، قانداق قىلالايدۇ، قولىغا ئېلىپ ئاتالايدىغان، مۇشتلىشالايدىغان، ئاشۇ قورالنى ئىشلىتەلەيدىغان بىر ھالەتچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ سىياسەت دېگەن بولىدۇ. ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئۇ چاغدا قۇرۇق گەپ قىلىدىغان، بولۇپمۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە قۇرۇق گەپ قىلىپ ئۇنداق قىلىدىغان ئۆزى ئۇ سىياسەتچى ئەمەس. ئۇ قۇرۇق مەيداندا، سىز ئا مەيداننىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ كىشىنىڭ ئۆزىنى قانداق قىلسا قانداق بولىدۇ، ئۇ چاغدا تېخنىك، ئۇ چاغدا ئۆزىدە مۇشۇ ھېلىقى نېمىنى بەلگىلەيسىز. ئۇ چاغدا قانداق قىلسا بولىدۇ، مانا قانداق قىلسا بولىدۇ، مۇنداق قىلىمىز دەپ، ئۇ چاغدا بۇنى بەلگىلەيسىز. بەلگىلىگەندىن كېيىن ئاندىن كېيىن شۇنى قاراپ، ئۇ چاغدا غەلىبە قىلىشنى ئانداق كۆرەلەيسىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ سىياسەتچى بولىدۇ. تاكتىكا ئىشلىتىسىز. ئۇرۇش دېگەن ھەممىسى نېمە ئەمەس. تاكتىكا، پىلان، نېمە ئارقىلىق ئاندىن قىلىسىز. شۇنى قارىتا ئاندىن سىز بەدەن قۇرۇلۇشىڭىز رەسمىي ساغلام بولۇشى كېرەك. مايتۇق، جايتۇق، ساراڭ بۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغدا بولمايدۇ. ئەخلاقى بۇزۇق، روھىيىتى بۇزۇق بولۇپ قالمىسا، ئۇ يارىمايدۇ. دېمەك، ئىسلام دىنىمىزدا مۇشۇ دۆلەت رەئىسى بولغان كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىق. بۇ كىتابنىڭ ئۆزىنى 700، 800 يىل بولدى مۇشۇنداق ئوقۇۋەتتۇق. بۇنىڭكى ئالدىدا يەنە نەچچە كىتابلار بارتى. شۇ كىتابنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى ئومۇمىيىتىنى جۇغلاش ئارقىلىق زادى قەيەردە قانداق بولۇشى كېرەككەن دەپ ئەقىدىگە ئالاقىدار بولغان كىتابلارنىڭ ئۆزىنى شۇ چاغدا يېزىپ چىقىپ قالغان. ھازىر بىز ئوقۇۋاتقان كىتابنىڭ ئۆزى، مانا بۇ ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، مانا تارىخىي ھىجرەتنىڭكى 8-ئەسىردە ۋە 9-ئەسىرلەرنىڭ ئۆزىدە ياكى 6-، 7-ئەسىرلەرنىڭ ئۆزىدە دۇنياغا كەلگەن ئادەملەر. شەرھلىگەن ئىمام تاپتازانى دېگەن ئادەم 7-، 8-يىلنىڭكى ئەتراپىدا شۇ ۋاقىت ئۆزىدە دۇنياغا كەلگەن بىر ئادەم. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ كىتابنى ئومۇمىي يازغان ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۇنىڭدىن كېيىن كەلگەن دۆلەت قۇرۇشنىڭ شەكلىدە ئەمىر ئۇمەرا بولغان، دۆلەت رەئىسى بولغان ئىسلام دۆلىتى مۇشۇ شەكىلدىچۇ بولغان. مانا مۇشۇ شەكىلدە بولۇپ، مانا نەچچە مىڭ يىل، 1000 يىلدىن ياقى، نەچچە يىلدىن ياقى ئىسلامنى، مۇسۇلمانلارنى قوغداپ، ئۇنىڭ ئەتراپىدا بولغان دۈشمەنلەرنىڭ ئۆزى ياۋ ئاشتاق كەلسىمۇ ئۇنى ئاپىرىپ نېمە قىلغان، ئۇنى پۈسكۈرتۈپ، ئۇنى يوق قىلىپ، ئىسلام دۆلىتىنى ئۆزىنىڭ تۇپراقىنى رەسمىي ئىدارە قىلىپ قوغداپ، مۇسۇلمانلارنىڭ تىنچ ئامان ئۆزىنىڭكى ئاشۇ يېرىنىڭ ئۆزىدە ئىبادەت قىلىدىغان، ياشايدىغان ھالەتنى ئېلىپ چىقىپ كەلگەن. مۇشۇنى ئىجرا قىلىپ. مۇشۇنى نېمە قىلىپ؟ مۇشۇنى ئىجرا قىلىپ. مانا مۇشۇنى، مانا ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىدە ئىلىم يۇرتلىرى بولغان بارلىق مەدرىسە ۋە ئۇنىڭدىن باشقا ئالىي ئىلىم يۇرتىنىڭ ئورنىدا بۇنى دەرس قىلىپ ئالاچۇ ئوقۇيتتى. مانا ھازىرغىچە ئوقۇۋاتىمىز، دۆلىتىمىز يوق. شۇنداق بولسا مۇسۇلمانلارغا نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ مانا ھەققاسىردەك، مانا مۇشۇنداق نەرسە كېرەكنى ئۆزى، مانا بىلسۇن، مۇشۇنى قىلسۇن دەپ ئالدىن ئالا بۇنى تەييارلىق قىلىۋاتقان گەپ. مۇشۇنداق ئىش. يەنە بىر شەرتى، ئىمام بولىدىغان، دۆلەت رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى مانا كۈچى يەتكەن، قادىر بولۇشى كېرەك. يەنى ئاش باشقۇرىدىغان ئادەمگە ئۆزىنىڭكى ئىلمى ۋە ئۆزىنىڭ ئادالىتى ۋە ئۇنىڭكى لاياقىتى بىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ باتۇرلۇقى بىلەن مانا ئىسلام ئەھكاملىرىنى، دۆلەتنىڭكى، ئىسلامىي دۆلەتنىڭ چېگرىسىنى قوغدايدىغان، مانا شۇنىڭدەك، مانا زالىمنىڭ ئۆزىدىن ئىنتىقام ئېلىپ، مەزلۇم ئۈچۈن ئىنتىقام ئېلىپ بېرەلەيدىغان، مەزلۇمدىن زالىمنىڭ ئۆزى ئىنساپقا ھەم توختىتالايدىغان كۈچكە ئىگىچۇ بولۇش كېرەك. شۇنىڭ كۈچى يېتىش كېرەك. بولمىسا بۇنىڭ كۈچى يەتمىسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمام بولۇشقا نېمە ئەمەس، دۆلەت رەئىسى بولۇشقا ئىسلامىي دۆلەتنىڭكى سالاھىيىتى يوق. مۇشۇ تەرتىپ ھەممىنى بىزنىڭكى دىنىي كىتابلارنىڭ ئۆزىدە، مەدرىسىلەرنىڭ ئۆزىچۇ بار. بار، ھەممىنى ئوقۇۋاتىمىز. چۈنكى بۇ ئىشلارنىڭ ئۆزىگە ئۇنداق بولمىسۇن بولىدىغۇ دەپ ئۇنىڭغا مۇنداق بولماي، ئۇنى زەرەر يەتكۈزۈشنىڭ ئۆزى ئىماننى تىكلەشتىن بولغان مەقسەتنى نېمە قىلىۋاتىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئىمام تىكلەيمىز؟ نېمە ئۈچۈن دۆلەت رەئىسى بولىدۇ؟ نېمە ئۈچۈن باشلىق بولىدۇ؟ يوقاپ كەتتى. باشلىق بولغان دېگەن گەپ بولىدۇ. باشلىق بولغان دېگەن گەپ، ھە، مۇسۇلمانلارنىڭ مۇشۇنداق ئىجتىمائىي توپلۇم شەكلىدىكى، كوللېكتىپ شەكىلدىكى ئىشلارنىڭ قانداق بولدى، قانداق ئەمەس، ھەم شەخسىي ئىشلار بولسۇن، ئاشۇنداق، بالىلىرى يېتىم قېلىپ، ئاشۇنداق قىلسا ئىگە بولىدىغان، ئۇنى ئىگە چىقىدىغان، دۈشمەنلەر كەلسە ئۇنى، مۇنداق كەلسە ئۇنى قىلىدىغان قۇدرەتلىك ئىلمىي ۋە بەدەن قۇرۇلۇشى ئاشۇنداق نېمە ئۇ يېتىشكەن، پىكرىي تەرەپتىن ئۆزى بىلالايدىغان، ھەق بىلەن ناھەقنى ئاشۇنداق بىلالايدىغان، ئادالەتلىك، زالىمنى ئۆزى ئۇنى قورقۇتالايدىغان، كۈچ-قۇدرەت ھەم تاجاۋۇزنى ئۆزى ئۇنى يوق قىلالايدىغان مۇنداق بىر كۈچ ئىگىچى بولۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ دۆلەتنىڭكى باشلىقى بولۇشقا، مەيلى ئۇ دۆلەت ئىسلامىي دۆلەت بولغاندىكىن، مەيلى ئۇ باشلىقنى باشلىق دەيلى يا ئەمىر دەيلى يا خەلىپە دەيلى، قانداق دېيىشتىن قەتئىينەزەر، ئاش قۇرئان ھەدىسنىڭ روھى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن تۆت خەلىپىنىڭ شەكىلدىكى ئاشتاق خەلىپە دۆلەت بولغان بولسا، ئىسمى مەيلى خەلىپات دەيلى يا بىر نەرسە دەيلى. ئاشۇنداق بولغان بولسا، بۇنىڭ رەئىسى بولغان ئادەم ئۆزى مانا يۇقىرى تۈنۈگۈن ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغاندا بىر قانچە شەرت بولغاندىن باشقا، يەنە مۇشۇنداق نېمە بولۇشى كېرەك، ئۇنىڭغا شەرتچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن دۆلەتنىڭكى رەئىسى بولىدۇ. مۇنداق بولۇشى كېرەك. ئەمدى، خوش، ئەمدى ئىدارە ئادەملەرنىڭ ئۆزى ئاشۇنداق نېمە بوپتۇ؟ دۆلەتنىڭكى رەئىسى بوپتۇ، شەرت دەپ بىلىپ، بولمايدىغان ئىش بولماي. بولمىغاندىن كېيىن رەئىس بولدى. بولغاندىن كېيىن شۇ پېتى پادىشاھ بولۇپ كېتەمدۇ يا قانداق بولدى دەيدۇ. دېسە دەيدۇ ئىمام نەسەپى. ئىمام بولغان، پاسىق بولغان ئادەمنىڭكى ئۆزى، نېمە، دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئادەمنىڭ ئۆزى پاسىقلىق قىلىپ قالغان سەۋەب بىلەن مۇنئەزىلچۇ بولمايدۇ. يەنى ئۇنىڭدىن ئۇ پادىشاھلىقتىن باشلىقنى چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ. ما ئادەم نېمە بۇ؟ پاسىق قىلىپ، زىنا قىلىپ، يا ھاراق ئىچىپ قېپتۇ، يا ئۇ ئىچىپتۇ، مۇ يالغان گەپ قىپتۇ دېگەنلىك سەۋەبىدىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى بۇ ماقامنى، بۇ ئورۇننىڭ ئۆزىدىن چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ دەيدۇ. نېمە؟ بولمايدۇ. يەنى پاسىقلىق سەۋەبىدىن دېگەن، ئاللا تائالانىڭكى بۇيرۇغان ئەمرىدىن چىقىش بىلەن. ئاللا نېمە قىلدى؟ ناماز ئوقۇ، ۋاقتىدا ئوقۇ، زاكات بەر، ۋە ھاكازا دەپ بۇيرۇغان ئەمەللەر بار. ئۇنىڭدىن باشقا توسقان ئەمەللەر بار. ھاراق ئىچمە، زىنا قىلما، ئوغرىلىق قىلما، خىيانەت قىلما دەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن چىققان ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇنى ئۇنىماي قالغان ئادەم پاسىق بولىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم ئۆزى پادىشاھ باشلىق بولغان بولسا، دۆلەت رەئىسى، ئۇنى ئۆرۈۋاتىمىز دەپ، ئېۋاتىمىز قىلىشقا بۇ بولمايدۇ. بۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ سەۋەب بولمايدۇ. شۇنىڭدەك نېمە ئىكەن، ئۇ ئىمامنىڭ ئۆزى زۇلۇم قىلغانلىق سەۋەبىدىن ئۆزىدىنمۇ ئۇنى مۇنئەزىل قىلىشقا بولمايدۇ. يەنى ئۇ نېمىكى زۇلۇم قىپتۇ، زالىمكەن. خەقنى ئۇرۇپ تىللاپ، ئاشۇنداق بوزەك قىلىپ، بىنا يىغىپ، ئاشۇنداق چوق قىلسا، ئۇمۇ دۇرۇس ئەمەس. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بۇنداق دەيمىز؟ نېمە ئۈچۈن بۇنداق دەيمىز دېسە، چۈنكى بۇ دۆلەت رەئىسى بولغان ئادەم، ئۇ نېمە ئۇ؟ ئۇ دۆلەت رەئىسى بولغان ئادەم ھېچقانداق پەرىشتە ئەمەس. ئۇمۇچۇ بەزى بىر خاتالىق، لېكىن بۇ ئۆتكەزگەن گۇناھنىڭ ئۆزى ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن ئۇنىڭكى كىشىگە ۋە ھاكازاغا قاراپ ئانچە بەك تەسىر بولمىسا شۇنداق بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئابرۇي ئىناۋەتكە تەسىر قىلغان مۇنداق بىر پەس قىلىق بولغان بولسا، ئۇ چاغدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئاشۇ دۆلەتنىڭكى ئەھلى ھەل ۋە ئەقد دەۋاتقان ئەھلى شۇرانىڭ ئۆزى ئۇ يەردە شۇ بەكىتىدۇ. شۇڭا ئاندىكى پارلامېنت ئەزالىرىنىڭ ئۆزى ئۇ چاغدا ئەھلى ئەقد بولىدۇ. بۇلارنىڭ ئۆزى ئاندىكى بۇنى شۇ بەلگىلەيدۇ. يا تۇرىدۇ، يا تۇرمايدۇ، ئېۋاتىمىز دەيدۇ. بۇنداق شۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇ نېمە ئۈچۈن بۇنداق بۇ پاسىقلىق ھەم زۇلۇم ئىش قىلىپ تۇرسىمۇ ئۇنى مانا بىتەرەپ قىلىپ چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ دېسە، چۈنكى مانا پاسىقلىق ۋە زۇلۇمنىڭكى ئۆزى ئىماملاردا ۋە ئەمىر ئۇمارالاردا خۇلەپا راشىدلاردىن كېيىن ئومۇملىشىپ كەتكەن. خۇلەپا راشىد دەپ ئاتىلىۋاتقان، يەنى ھەقىقەتنىڭكى ئۈستىدە بولغان، توغرا يولدا بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى، خەلىپىلىرى دېگەن كىشىلەر بار. ئۇ قانچە؟ تۆت. يەنە بىرسى، ئۇنىڭغا قوشۇپ ئاندىن كېيىن بەشمۇچۇ دەيدۇ بەزى ئالىملار. ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز دېگەن ئادەم. ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى. ئۇنىڭكى بەشىنچىسى نېمە؟ مانا، ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز. بۇ خۇلەپا راشىد دەيدۇ. بۇ خۇلەپا راشىدنىڭكى ئاش دەۋرىدىن كېيىنمۇ، مانا، بولۇپمۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن، بۇنىڭدىن كېيىن پادىشاھنىڭ ئۆزى ئاجايىپ بەك ئەمدى نېمە قىلىپ، شۇ مۇئاۋىيە بولغان بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشچۇ بولۇپ كەتكەن. بولۇپ كېتىپ، مانا، يېيىلىپ كەتكەن. يېيىلىپ كەتكەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدىكى سەلەپ ئۆلىمالىرىمىز شۇ ۋاقىت ئۆزىدە بۇلارغا نېمە قىلدى؟ ئۇ بويسۇنتتى. شۇ ۋاقىت ئۆزىدە نېمىدە ھەر ساھابىلەر بارتتى، تابىئىنىڭ ئىچىدە چىققان ھەر ئالىم ئۆلىمالارچۇ بارتتى. بۇنى نېمە قىلغان؟ بويسۇنغان. ۋە شۇنداق قىلسىمۇ ئۇلار مانا جۈمە ۋە بايرام نامىزى ئۇلارنىڭكى بۇيرۇقى بىلەنچۇ قىلغان. پالانى قىلىپ بەرسۇن، بۇنى قىلىپ بەرسۇن، ھاماقتا بويسۇنۇپچۇ قىلغان. ئۇلار مانا بۇ زالىم، بۇ پاسىق باشلىقلارغا قارشى چىقىشنىچۇ توغرىچۇ كۆرمىگەن. ئۇنچە توغرا ئەمەس بۇ، دېگەن. نېمە ئۈچۈن؟ چۈنكى مەسۇملۇق. يۇقىرىدا مەسۇم بولۇش شەرت دېدۇق. شەرت ئەمەس دېدۇق. مەسۇم دېگەن نېمە؟ ئۇنى توغرا دېدۇق. ئانداق بولغاندىكىن، چۈنكى بىر باشلىقنىڭكى مەسۇم بولۇپ گۇناھدىن خالىي بولۇشنىڭ ئۆزى ئۇ نېمە ئەمەس؟ دۆلەتنىڭ رەئىسى بولسۇن، ئىسلام دۆلەتنىڭكى رەئىسى بولسۇن، ئىقتىداردا نېمە ئەمەستى؟ باشتا شەرت ئەمەستى. نېمىدە؟ باش شەرت قىلمايتتۇق. شەرت قىلماي بولسا، ئاشۇنداق گۇناھ مەسىلە خالىي بولغان ھېچكىم پەيغەمبەردىن باشقا مەن گۇناھدىن خالىي دېيەلمەيدۇ. ھەر قانداق ئەھلى ئىلمى قاتتىق بولۇپ كەتسۇن، مۇشۇنداق پاك بولۇپ كەتتى دېسىمۇ، بۇ ئادەم ھەرگىز ئۆزىنى پاكلاپ، مەن پاكىز بولۇپ كەتتىم دېيەلمەيدۇ. پەقەت بۇ خۇسۇس، بۇ خۇسۇس، بۇ ئاتالغۇ پەيغەمبەرگە خاس. پەيغەمبەردىن باشقا ھەر قانداق ئەۋلىيا ئەزەم ياكى پىر ئانداق بىر نەرسە بولۇپ كەتسۇن، بۇ ئەمە مەسۇم دېسە، ئۇ تۈپتىن خاتا. ئۇ نېمە ئۇ؟ سەپسەتە. ئۇ دىنغا ئويدۇرۇپ ئەكىرگەن، ئۇ نېمە ئۇ؟ خاتا چۈشەنچە. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئەمىر ئۆمەرالارنىڭ ئۆزىمۇ بۇ باشلىق بولۇشنىڭ ئۆزىدە مەسۇم بولۇش شەرتى ئەمەستى باشتا. باشتا سايلىغان ۋاقتىمىزدا. ئۇنداق بولغاندىكىن، باشتا ئاشۇنداق مەسۇم بولۇپ، ئۇ چاغدا ناھايىتى تەقۋا ئادەم بولۇپ، ئۇنىڭدىن كېيىن پاسىق قىلىپ قالسا، بىتەرەپقە ئەۋلا نېمە شەرت ئەمەس. ئۇنداق ئۇنى چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ. ئەمدى ئىسلام دىنىمىز ئەمدى قانداقكەن؟ ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى ھازىرقى كىشىلەر دەۋاتقاندەك دىن بىلەن ھاكىمىيەتنى ئايرىپ قويۇۋاتىدىغان، پەقەت دىننىڭ ئۆزى مەسچىتتە ياكى ئىنسانلارنىڭكى خاتا چۈشەنچىگە ئاساسەن، خاتا پىكىرنىڭكى نېمىسى بىلەن ئىنساننىڭ قەلبىدە دەيدىغان سەپسەتىنىڭ ئۆزىنىڭ ھېچقانداق ئاساسى يوق. نېمە يوق؟ ئاساسى يوق. دېمەك، مۇشۇ ئېتىقادىي كىتابنىڭ ئۆزىدە مۇشۇ بار، مەن سىياسەت دۆلەتنىڭ ئىشى. دۆلەت مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ. سىزدىكى دىن دېگەن مەسچىت ئىچىدە، ئۇ قەلبنىڭ ئىچىدە دېگەن گەپ سىزدىكى چېركاۋ، خىرىستىيان، يەھۇدىينىڭ گېپى ئۇ. يەھۇدىينى توغراپ تۇرۇۋاتىسىز. توغرا، ئۇنىڭكى دىنى ئۆزگىرىپ كەتكەن دىن بولغانلىقى ئۈچۈن، ئۇلارنىڭكى، ئىنسانلارنىڭكى ما ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ۋە يېڭى زاماندىكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى ئېتىقادى، ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئىش، تۇتقان دىن دەپ قىلىۋاتقان ماس كەلمىگەندىكىن، شۇڭا ئۇلار دىننىڭكى ئۆزىنى مانا ئاشۇ جەمئىيەتتىن ئايرىپ، ھاكىمىيەتتىن ئاندىكى بىتەرەپ قىپتى. ئاندىكى ياۋروپادەك نېمە بولدى ھازىرقىدەك؟ مانا ئىلىم-پەندە يۇقىرى دەرىجىگە مۇنداقچە يەتكەن بولدى. ئۇنىڭكى ئالدىدا قانداق قىلغان؟ شۇ، يەنى پارىس، فرانسىيە ئىنقىلابى، سانائەت ئىنقىلابىنىڭكى ئالدىدا ھەممە نەرسە، مانا ھەممە نەرسە پوپنىڭ قولىدا ئىدى. مەن سىزنىڭكى ئۆلۈشتىكى گۇناھنىڭ مەغپىرەت بولۇش، جەننەتكە كىرىشتىن تارتىپ، ھەر ئايدا ئۇلارغا مەلۇم دەرىجە تاپقان سىزنىڭكى كىرىمىڭىزگە مەلۇم دەرىجە بېرىسىز. مانداق دەمدى. سىزلەر ئېشەك قىلىپ ئاشۇنداق مىنسىمۇ ئۇ چاغىڭىزدا ئاندىن گۇناھى مەغپىرەت قىلىتتى. مانا ئاشۇنداق قىلىتتى بۇلار. شۇنداق بۇزاق قىلىتتى، بەك ئەزگەن. ئېزىپ، ئاندىن كېيىن شۇ ۋاقىتتا بۇلار بۇنىڭغا تويۇپ، ئاندىن كېيىن دىن ئىنقىلابى، دىن ئىسلاھاتى دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە كۆتۈرۈپ چىقىپ، شۇنىڭ بىلەن ئۇنى ئۆزگەرتىپ، ئۇنى ئاشۇ خىرىستىياننىڭ دىنىنىڭ تەبىئىتىمۇ يوق بولغان ھالەتتە بولغان بىر نەرسە ئەكىپ قويدى. ئەمما نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى دىنىنىڭ ئۆزى ئەسلىدە ئۆزگىرىپ كەتكەن دىن. چۈنكى نېمىشقا؟ ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالام چۈشۈرگەن نېمىنىڭكى، ئىنجىلنىڭ ئۆزى قالمىغان. قالماي ئىسا ئەلەيھىسسالام ئۆلۈپ ئاسمانغا چىقىپ كەتكەندىن كېيىن بىر قانچە ئون يىلدىن كېيىن يېزىلغان نېمىلەر ئۇ؟ ئىنجىل. ئۇ بىر قانچە يۈز يېزىلغان. ئۇنىڭ ئىچىدە پەقەت بىرنى قالدۇرۇپ قويغان. دېمەك، تۆت دانىنى. شۇ، ئىنسانلار ئۆزى مۇسادىن يېزىلغان نېمە، مەن ئىسادىن دەپ بىر قانچە ئادەمنى يازغان، يازغاندىكى 70 نەچچىگە چىقىپ كەتكەن بۇ ئىنجىل. مۇقىم ئاللادىن چۈشكەن ئىنجىل قالمىغان. شۇڭا دىن شۇ يەردە كەلگەن. دىن شۇ يەردە كەلگەندىكى شۇڭا بۇلارنىڭكى دىنى، شۇڭا بۇ ئىنساننىڭكى باشقۇرىدىغان، ئىنسانلارنىڭكى ئۆزىنى مانا رەسمىي ئىدارە قىلىپ ماڭىدىغان بىر مەنىۋى روھ، مۇنداق بىر ھەممە تەرەپ نېمە قىلغان بىر يارىمىدى. يارىماي ئۇ چاغ نېمە قىلدى؟ زېتىكىپ قالدى. شۇ خۇراپىي نەرسىلەرنىڭ ئۆزىنىڭكى كۆپىنچىسى خىرىستىيان دىنىدىن كېلىشلىك. شۇ خىرىستىيان دىنىنىڭ ئۆزىگە ماركس، ئېنگېلس دېگەن بۇ كاپىرلار شۇ يەردە ياشاۋاتقان بولغاندىكىن، ئۇلارنىڭكى شۇ چۈشەنچىگە ئاساسەن ياشاپ شۇ يەردە كەلگەندىكىن، شۇ يەردىكى دىننى، خىرىستىيان دىنىنى كۆرگەندىكىن نېمە دەپ خۇلاسىلىدى بۇلار؟ دىن دېگەن ئەپيۈنكەن. خەلقنىڭ ئۆزىنى ئەپيۈنلەشتۈرۈپ، مەستلەشتۈرۈپ، ھەممىنى دۆت قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىدىكەن دەپ، ئۇ گەپنى شۇنداق دېيىشلىك. ئاشۇ يەرگە قارىتىقلىق. ئەمما ئىسلام دىنىمىزگىچۇ بۇ توغرىچۇ ئەمەس. ئۇنى ئىمپورت قىلىپ، بىز ئۇنى ئەكىرىپ، بىزمۇ مۇشۇنداق دېسەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ خاتا بولىدۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭ مىسالى، ھازىر قۇرئان ھەدىس بىر كىتابلارنىڭ ئوپئوچۇق. نەدە ئىسلام دىنىمىزگە تەرەققىياتقا، مۇشۇنداق پاراۋان تۇرمۇشنىڭ ئوبدان بولۇشىغا، تۇرمۇشنىڭ ئاسان بولۇشى دېگەندەك بىر نەرسە ئىشلەپ چىقىرىش ۋە ھاكازا نەدە نېمە بار؟ قارشى نېمە بار؟ ئىلىم-پەن ئوتتۇرىغا قويغان نەرسىلەرنىڭكى ئۆزى ۋە ئىلمىي تەرەپنىڭ ئۆزىگە قايسى تەلىمات زىت كەلدى؟ تېخى ئىلىم-پەن تېخى ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ئۇنى ئوتتۇرىغا قويغان بولسا تېخى ھازىر دەۋرىمىزدە بۇ گەپنىڭ ئۆزىنى 1400 يىلنىڭ ئالدىدا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇل ئاللىمۇ قىلىپ بولغان، ئۆزى ئىقرار قىلىۋاتىدۇ. ھەممىمىز بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىن نېمىكەن؟ ئاللادىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن ۋاقتىدا قانداق چۈشكەن بولسا، ھېچقانداق مانا ئۆزگەرمىگەن بىر دىنكەن. چۈنكى پۈتكۈل كائىناتنىڭ ھەممىسى ئاللانىڭ، شۇنداق ئىنسانلارنىڭ جەمئىيىتى، ئىنسانلارمۇ ئاللانىڭ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ماس ھالەتتە ئۇلارغا مەنپەئەت قىلغان، پايدىلىق بولغان تەرىپى بولغان، شۇنى كۆزلەپ ئانداق بىلگەن، شۇ ئارىغا چۈشۈرگەن نېمە ئۇ؟ قانۇن. نېمە ئۇ قانۇن؟ قانداق قىلسا ئۇنى ئوبدان بولىدۇ دېگەن، ئۇنى ئاللا بەك بىلىدۇ ئىنسانلاردىن. ئۇنداق بولغاندىكىن شۇڭا ئاساسىي نېمە قانۇن؟ ئۇنداق بولغاندىكىن ئۇلارنىڭكى بۇنداق بىر گېپىنىڭ ئۆزى ھەرگىز توغرىچۇ ئەمەس. پەقەت ئۆزى ياشاۋاتقان، ئۆزى بولغان ئاشۇ خىرىستىيان دۇنياسىنىڭ ئۆزىدە بىر خىرىستىيان دۇنيا بىر قانچە پىرقە ئەمدى. شۇنىڭ ئىچىدە ئۇ گەپ شۇ يەرگە ئاقىدۇ. دېگەندەك راست دىن ئەپيۈنۇ. ئۇ ئاشتاق خىرىستىيان دىنى ئاشتاق دىن بولامدۇ؟ يەھۇدىينىڭدەك دىن دەپ بولامدا؟ بۇ ئاللا قاراپ تۇرۇپ، يەنى پۈتكۈل كائىنات ياراتقان ئاشتاق بىر زاتنىڭ ئۆزى، ئاشۇنداق بىر شەكىلنىڭ ئۆزىدە ئاشتاق دەمدۇ؟ نەرە ئەقىلگە مۇۋاپىق؟ شۇڭا بۇ خاتا. ئەمدى ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەيدۇ. ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەيدىكى، دۆلەتنىڭكى رەئىسى بولغان ئادەم پاسىقلىق ۋە زۇلۇم قىلىش بىلەن مۇنئەزىل بولۇپ كېتىدۇ. چۈشۈپ كېتىدۇ دەپتۇ. ئەزىل قىلىۋاتىمىز ئۇنى دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق قازى ۋە ئەمىر بولىدىكەن، يەنى قازى دېگەن سوتچى ۋە شۇنداق ھەر شەھەرنىڭ، رايوننىڭ باشلىقى بولغان ئادەممۇ ئەگەر پاسىقلىق قىلسا ياكى بولمىسا زۇلۇم قىلىپ قالسا، ئۇنى دەرھال ھوقۇقىدىن ئېلىپ تاشلاۋاتىمىز دەپتۇ ئىمام شافىئىي مەزھىپىدە. ئەمدى ئىمام ئەزەم بۇنداق دېمەيدۇ. ئىمام ئەزەم بۇنداقچۇ دېمەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ مەسىلىنىڭ ئۆزى پاسىقلىقنىڭكى سەۋەبى بىلەن زالىم بولۇش سەۋەبىدىن بىر دۆلەتنىڭ رەئىسى چۈشۈپ كېتەمدۇ، چۈشۈپ كەتمەمدۇ دېگەن بۇ مەسىلىنىڭ ئەسلى مەنبەسى نەدىن كېلىپ چىققان دېسە، كېلىپ چىقىش مەسىلە شۇ. پاسىق بولغان ئادەم ئەھلى ۋىلايەتتىنمۇ ياكى ئەمەسمۇ؟ ئەھلى ۋىلايەت دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمنى ئىدارە قىلىپ، ئۇنى ئىشىنىچۇ قوماندانلىق قىلىش ھوقۇقى بولامدۇ، بولمامدۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بۇنىڭدا ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ پاسىق، زالىم بولغان ئادەمنىڭ ھېچقانداق ۋاقىتتا ئىككىنچى بىر مۇسۇلماننىڭ ئۈستىدىن ئانداق قىل، مانداق قىل دەيدىغان ھوقۇقى يوق دەيدۇ. ئىمام ئەزەمچۇ بار دەيدۇ. شۇڭا، ئىمام شافىئى دەيدىكى، بۇنداق بىر ئادەمنىڭ ئۇنداق ھوقۇقى يوق. چۈنكى ئۇ ئادەم ئۆزى ئۆزىگە قارىيالمىغاندىكىن. قانداق؟ ئۆزىگە قاراپ، ئۆزى ئىدارە قىلىپ، قۇرئان ھەدىس بويىچە ئىدارە قىلىپ، باشقۇرۇپ قىلالماي، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ قالغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى ئۆزىدىن باشقا بولغان ئىككىنچى بىر ئادەم قانداق قاراپ ئىدارە قىلالايدۇ؟ سالاھىيىتى يوق دەيدۇ. بۇ نېمە؟ ئەقىل مۇۋاپىق، ئەقىل مۇۋاپىق. ئىمام ئەزەم رەھمەتۇللاھىنىڭ مەزھىپىدە بۇ پاسىق بولغان ئادەم ئەھلى ۋىلايەتتىن. نېمە ئۇ؟ ئىككىنچى بىر ئادەمنى ئۆزىنى باشقۇرۇش، ئىدارە قىلىش، رەھبەرلىك قىلىش ھوقۇقىچۇ بولىدۇ. بولىدۇ. سايلاپ نېمە بولسا. ھەتتاكى مانا ئىمام ئەزەم رەھمەتۇللاھى نەزىرىدە پاسىق بىر ئاتا، ھاراقكەش، ئوغرى، قىمارۋاز بولغان بىر ئاتىسى باركەن بىر قىز بالىنىڭ. شۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بالاغا يەتمىگەن كىچىك قىز بالىنى ئىككىنچى بىر ئادەمگە بارىمەن دېسە بېرىش ھوقۇقىچۇ بار دەيدۇ. ئىمام شافىئى بولمايدۇ دەيدۇ، بېرەلمەيدۇ دەيدۇ. بېرەلمەيدۇ. ئەمدى لېكىن ئىمام شافىئىگە مەنسۇپ بولغان كىتابلاردا يېزىلغان گەپ مۇنداق. مۇنداق دەپ بار دەيدۇ. جەزمەن قازى بولغان ئادەم پاسىق بىلەن مۇنئەزىل بولۇپ كېتىدۇ. يەنى پاسىقلىق بىلەن بىر قازى ئۆزى پاسىق قىپتۇ. مەسىلەن، نېمە قىپتۇ؟ ئۇ پاسىقنىڭ ئۆزى پارا يەپتۇ. ئىككىنچى بىر ئادەم پۇل يەپتۇ بىر ھوقۇق، بىر ھۆكۈمگە ئانداق مۇنداق قىلىش ئۈچۈن. يا داۋاچى، يا جاۋابكار يۈزىدىن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزى ئاقىشىق ئېلىپ، ئاشتاق خەقتىن ئاشتاق بىر نەرسە ئېلىش ئارقىلىق ئاشتاق بىر قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزى قازىلىقتىن چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. ئەمما ئىمامنىڭ خىلاپى بىلەن دېگەن ما گەپ باركەن. ئىمام چۈشمەيدۇ دەپتۇ، لېكىن ئومۇميۈزلۈك شاپىئىگە مەنسۇپ بولغان كىتابتا. دېمەك، ئىسلام دىنىمىزدا ھەتتاكى مۇشۇ ئىشتىن تارتىپ ھەممىسى شۇ يېزىقلىق. مۇشۇ بويىچە نېمە قىلدى ئۇلار؟ ھاكىمىيەت سۈردى. ئەمدى سۈرگەن بولسىمۇ، ئەمدى زامانىمىزدىكى بەزى بىر قازى قۇزا ياكى ئەمىر ئۇمرانىڭ بەزى خاتا ئىشنى قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنى تارىختا يۈزىدە يېزىلغان بولۇشى مۇمكىن. يازغان ۋاقتىمىزدا ئۇنى بىرنى 10، 10نى 100 قىلىپ مۇنداق كۆپتۈرۈپ يازغان ئەسكى نىيەتتىكى ئادەم بولۇشى مۇمكىن. ئۇ بۇ ھەممە نېمە ئىسلام بولۇپ كەتكەي، ئىسلامىي دۆلەت بولۇپ كەتكەي، ئىسلامىي پادىشاھ بولۇپ كەتكەي، ئىسلامىي خەلىپە باشلىق بولۇپ كەتكەي، ھەممىسى تۈپتۈز ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئىش يوق بولغان نېمىشقا؟ چۈنكى ئۇنداق بولۇپ كەتكەن بولسا، قانۇننىڭ چىقىشى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن قانۇننىڭكى ئۆزى قۇرئان ھەدىستىن ئىبارەت بولغان بۇ قانۇن نىزامنىڭ ئۆزى نېمىشقا ئوتتۇرىغا قويۇلىدۇ؟ نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانى ئۆزىدە، ئاش پەيغەمبەر بار ۋاقتى ئۆزىدە ئاشتاق زىنا قىلىدىغان، ئوغرىلىق قىلىدىغان، ئاشتاق بۆھتان چاپلايدىغان ئىشچۇ بولدى؟ يەنى دېمەك، بۇ ئەسلى ئۇ بولمايدۇ ئەمەس، بولىدۇ. بولۇش ۋاقتى ئۆزىدە ئۇنى ئالدىنى ئالىمىز، ئۇچا يېيىلىپ كېتىشنىڭ ئالدىنى ئالىشچۇ بولىدۇ. ئۇچا بولغان گەپ. بۇ ئىنسان بولغاندىكىن، ئۇ ئىسلام بولسا ھەممىسى بىزنىڭ ئېڭىمىز شۇنداق چۈشىنىپ قالىمىزكى، ئەھلى ئىلىم بولغاننىڭ ھەممىسى ئاپئاق بولسۇن. ھەي، ئەھلى ئىلىمنىڭ ئۆزى توغرا، ئەسلى ئوقۇۋاتقان ئىلمى، ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان مەرتىۋىسى، سالاھىيىتىگە ئاساسەن شۇنداق بولۇشى كېرەك. شۇنى تەقەززا قىلىدۇ. لېكىن ئۇمۇ بىر ئىنسان بولغاندىكىن، ئۇ مەسۇم ئەمەس. ئۇمۇ بەزى بىر خاتالىقنى ئۆتكۈزۈپ قالىدۇ. شۇ ئۆتكۈزۈپ قالغان مەلۇم ئىنسانلارنىڭ سەۋەبىدىن بۇنى تۇتقا قىلىپ، قالغان ئەھلى ئىلمىمىز، ئۆلىمالىرىمىزنى تەنقىدلەپ، ھاقارەتلەپ، دىنىمىزنى كەمسىتىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. ئەگەر ئۇنى بەك ھاقارەتلەپ قىلىپ كەتسە، دىندىن چىقىدۇ. چۈنكى ئەھلى ئىلىم دېگەن نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى سىمۋولى. شۇنىڭدەك ئەرەبچە تىل، قۇرئانى كەرىم، ھەدىس دېگەندەك مەسچىت، شۇنىڭدەك قۇرئانى كەرىم ۋە ھەدىس كىتابلىرى، مەسچىتنىڭ مۇنارلىرى، ئاياللارنىڭ نېمىسى، ھىجابلىرى دېگەندەك مۇشۇنداق نەرسە ئىسلامنىڭكى شوئارى بولۇپ، بىر ئادەم شۇ نەرسە شۇنداقلا قارىغاندىن كېيىن ئۇنى نېمە دەپ بىلىدۇ ئۇنى؟ ھە، مۇسۇلمانكەن دەپ بىلىدۇ. ئەگەر شۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئۇ ئادەم ئوقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنى مۇشۇنداق تېپىپ ئاشتاق قىلغان بولسا، دىندىن چىقىدۇ. كۆزگە ئىلماي. ئۇقمىغان بولسا، ئۇ چاغدا گۇناھى كەبىرە قىلغان بولىدۇ، ئۇ چاغدا تۆبە قىلىپ، گۇناھ، تۆبە قىلسىچۇ بولىدۇ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ قالغان بولسا، ئۇ نېمە؟ چېقىپ ئاشتاق مەسچىتنى ئاشتاق قىپتۇ. ھىجابنى ئېپ يېتىپ ئاشتاقچۇ قىپتۇ، بىلىپ تۇرۇپ. دىندىن چىقىدۇ. ئەمدى ئىمام تەپتازانى رەھمەتۇللاھى قارىغان ۋاقتىدا ھەنىپىي مەزھەپكەن. ئىمام تەپتازانى دەيدۇ، ناۋادىر دېگەن كىتابلارنىڭ رىۋايىتى مۇنداق دەپ بار دەيدۇ، ئۆلىمالاردىن قالغان رىۋايىتى، ئۈچ ئۆلىمالىرىمىز. قاۋۇ، ھەنىپىي مەزھەپنىڭكى ئاساس ئۈچ چوڭ ئىمام بار. مەزھەپ ئىماملىرى. بېشى ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد دېگەن. ئىمام ئەزەمنىڭ ئۆزى ئىمام ئەبۇ يۈسۈپ بىلەن ئىمام مۇھەممەدنىڭ ئۇستازى. بۇ ئىككىسى شۇنداق ئوقۇپ، ئاشۇ ئۇستازنىڭ ئۆزىدە ناھايىتى كاتتا ئالىمچۇ بولغان. بۇ ئىككىيلەننىڭ ئۆزى ئىمام ئەزەمدىكى مۇشۇ پىقھىي تەرىپىدە بولغان مۇشۇ مەزھەپنى ئۆزىنى بۇ خەلققە مۇشۇ ئومۇميۈزلۈك مۇشۇنداق تاراشتا ئالاھىدە كۈچ چىقارغان كىشىلەر. مانا بۇ توغرۇلۇق بۇلارنىڭكى جىق ئاشۇ يازغان، بولۇپمۇ ئىمام مۇھەممەدنىڭكى يازغان كىتابلىرى ناھايىتى جىق. جىق بولغاندىكىن يېيىلغان كىتاب جىق بولغان، بۇ ئېتىبار بىلەن ئىمام ئەزەمگە قارىتىلغان پىقھىي ئەھكامنىڭ ئۆزى جىقچۇ مۇشۇنداق نېمە قىلغان، تارالغان. ئەمدى مۇشۇ ئىمامدىن قالغان رىۋايەت مۇنداق دەپ بار. مانا پاسىق بولغان، پاسىق ئادەمنىڭكى ھۆكمى، پاسىق بىر ئادەم قازى بوپتۇ. پاسىق بولغان شۇ قازىنىڭكى ئۆزىنىڭكى، پاسىق قازىنىڭكى ھۆكمى دۇرۇس ئەمەس دەپتۇ. ئاقمايدۇ دەپتۇ. ۋە دېدى بەزى مەشايىخلار، ئۈچ ئىمامنىڭ ھەممىسى مۇشۇنداق دەپتۇ. بۇ ئالاھىدە مۇھىم گەپ. ئەمدى بەزى ئۇستازلار، يەنى ھەنىپىي مەزھەپتىكى بولغان كاتتا ئۆلىمالىرىمىز شۇنداق دەپتىكى، قاچانكى پاسىق بولغان ئادەمنىڭ ئۆزىنى باشتىلا نېمە قىپتۇ، قازى بولسۇن دەپ ئۇنىچۇ مۇقىملاشتۇرۇپ قويۇپتۇ. ئۇ دۇرۇس. ۋە ئەگەر پەرزەن ئاشتاق بولسىمۇ پاسىقنىڭ ئۆزى تەقلىد قىلىنىپتۇ. نېمە قىپتۇ؟ لېكىن ئۇ ئادىلكەن. ئاشتاق بولسىمۇ، بۇ ئادەمنى ئادىل تۇرۇپ، ئاشتاق ئۇنى ھەق ھوقۇقىنى ئۆزىنى بېرىپ، ئاشتاق قىلغان بولساق، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭدىن كېيىن نېمە قىپتۇ؟ پاسىق ئىشىنى يەنە قىلىپ قويۇپتۇ. ھاراق ئىچىپ قويۇپتۇ، يالغان مۇشۇنداق قىلىپ قويۇپتۇ، زۇلۇم قىلىپ. قىلغان بولسا، بۇنىڭ بىلەن بۇ قازىنىڭ ئۆزىنى ئەزىل قىلىۋاتىمىز دەيدۇ. ھوقۇقىنى چۈشۈرۈۋاتىمىز، ئېلىۋاتىمىز دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ قازىغا، بۇ قازى بولغان ئاش سوتچىنىڭ ئۆزىگە ئاش تەقلىد قىلىپ، ئاش ئادەم، ھوي، قازىمىزنىڭ توغرا قىلىپ بېرىدۇ دېگەن ئاش ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى ئادالىتىگە ئىشىنىدۇ. ھە، ئادىل قىلىدۇ بۇ ئادەم، قازى بولغاندىكىن دېگەنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قازىنىڭكى رازى بولۇشقا ئادالەتسىز نېمە بولمايدۇ، رازى بولمايدۇ. يەنى ئادالەت بولمىسا ئۇ ئادەم، ۋاي، بىزنىڭ قازىمىز دەمدا دېمەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ما ئادەم قازى دېگەندىكىن، ھە، بۇ ئادەم توغرا قىلىدۇ دېگەن گەپ. توغرا قىلمىغاندىكىن ئۇ پاسىق بولدى، پاسىق بولدى، ئېلىۋاتىمىز. ئۇ ئەزىل قىلىۋاتىمىز دەپتۇ. ئەمدى پەتاۋا قازىخانا دەپ ھەنىپىي مەزھەپنىڭكى ئەڭ چوڭ بىر كىتاب بار. مەشھۇر. شۇنىڭدا شۇنداق دەپ باركەن. ئۆلىمالىرىمىز بىرلىككە كەلدى، شۇنىڭغا جەزمەن قاچانكى بىر قازى پارا يەپتۇ. پارا يەپتۇ. پارا. يەنى ئارقا ئىشىك يەپتۇ. ئارقا ئىشىك يېگەن بولسا، ئۇ چاغدا بۇ قازىنىڭكى شۇ ئارقا ئىشىك ئالغان، پارا ئالغان ئاش نەرسىنىڭ ئۆزىدە قىلغان ھۆكۈم ئاقمايدۇ دەيدۇ. يۈرگۈزمەيمىز دەيدۇ. ئۆيلە قاچانكى بىر قازى ھۆكۈم قىلىشقا بىر رىشۋەتنىڭكى سەۋەبىدىن ھۆكۈم قىلىشقا بىر رىشۋەتچۇ ئېپتۇ. ئالسىمۇ، ئۇ چاغدا بۇ قازىنىڭكى ئۆزى قازىچۇ بولالمايدۇ دەيدۇ. يەنى بىر قازى، قازى بولۇشنىڭ ئۆزىنى ئارقا ئىشىك بېرىش ئارقىلىقچۇ ئېپتۇ. ئاشۇ ئەمىر ئۇمارالاغا باشقا بىر نەرسىگە ئارقا ئىشىك، مەن قازى بولسام دېگەن بولسا، بۇ ئادەم بىز ئۇققان بولساق، بۇ ئادەم قازى بولمايدۇ دەيدۇ. قازى چۈشۈرۈۋاتىمىز دەيدۇ. ۋە ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشتاق ھۆكۈم قىلىپ قالغان بولسا، بۇنداق ئادەمنىڭكى ھۆكمى ئىجرا بولمايدۇ. دېمەك، ئىسلام دىنىمىزدا ھاكىمىيەت تۈزۈلمىسى، ئۇنىڭدا بولغان ئەدلىيە ئىشلىرىنىڭ ئۆزىنى قانداق قىلىش بىر تەرەپ توغرۇلۇق، مانا بۇنىڭ قىلىۋاتقان ئىشلارنىڭ ئادەم مۇشتاقچۇ ئەڭ ئىنچىكىلىكچۇ نېمە قىلغان، ئۇنى بەكىتىپ چىققان. 1000 يىل، نەچچە يۈز يىل ياق مۇشتاقچۇ قىلىنغان بۇ ئىشنى. بىز ئەمدى ياشىغان دەۋرىمىزدە مانا بۇ 50-60 يا بىرەر 200 يىل بولدى. ئۇنىڭ يوق بولغانغا قاراپ ئىسلامنىڭ ھاكىمىيىتى ئايرىۋېتىش قىلالمايدۇ گەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق نېمە قىل. بۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمىگە زەرەر، نېمىگە بىر ئىشنى بۇزۇۋەتتى. ئەگەر ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، ئەگەر ئىسلام ھاكىمىيەت تۇرۇپ، مۇشۇ دەرىجىدە ئىدارە قىلغان بولسا، كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا بولغان زۇلۇم ۋە كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا بولغان مۇشۇنداق مانا ھەقسىزلىك ئىشچۇ بولمايتتى. مانا بۇنداق بولمىغاندىكىن، بۇنداق بىر ئىشقا نېمە قىلمىغاندىكىن، ئۇنى دىققەت قىلمىغاندىكىن، ئەمدى مەلۇم يەردە قىلغان، قىلىدىغان ئەمدى. ئۇ دېگەن، ئۇيلار ئىمتىھان ئېلىپ، ئۇنى قىلىپ قويسا، ئانى قىلما دەپ قەسەم، ئۇ بىر گەپ قاندۇ. لېكىن مانىڭ نېمىسى نېمە؟ مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشچۇ بولمايتتى. ھەق ھەق بولاتتى. ئۇ چاغدا زۇلۇمچۇ بولمايتتى. مانا بىرسىنىڭ بىرسىنىڭ ھەققىنىچۇ يېيەلمەيتتى. ھەممە ئادەم ئۆزىگە يەپ، ئادالەت قىلىپ، ئىبادەتنى ئۆزى مەقبۇل قىلىپ، دۇئامۇ ئىجابەت قىلىپ، ئاللاغا قىلغان دۇئادىمۇ ئىجابەت قىلىپ، ناھايىتى راھەت پاراغەت ياشايتتى. ئەمدى ئۇنداق بولمىغاندىكىن شۇڭا قازىنىڭ ئۆزى ئەسلى يەۋاتقان، ھۆكۈم قىلىپ داۋاچىنىڭ ئۆزى پۇل بېرىمەن دەۋاتقان، جاۋابكارنىڭ ئۆزى ئۇ مەن پۇل بېرىمەن دەپ بىزنىڭكى خۇي بولۇپمۇ ئۇيغۇر مىللىتىنىڭكى خىتايدىن يۇققان مۇشۇ مىجەزنىڭ ئۆزى كىچىككىنە بىر ئىش بولسا ئاپىرىپ مېھمانخانىغا، ئاشخانىغا ئاپىرىپ. ۋاي ئانداق قىلىپ بېرەي دەپ، ئاشۇ كىچىككىنە بىر نەرسە بېرىش ئارقىلىق بولىدىغان ئىشنى ئۆزىمۇ ئاقىش قىلىدىغان ئادەتنىڭ ئۆزى، ۋەتەندىكى قىلسۇن، چەت ئەلگە چىقىپمۇ مۇشۇ ئىشنى نېمە قىلىۋاتىدۇ، يۈرگۈزۈۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇشۇ ئىشنىڭ ئۆزى قېنىغا سىڭىپ كەتكەن ئىش بولغان، بۇنى ئاجرالماي تۇرىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ شۇ پارا بەرگەن، ئالغان، ماڭغاننىڭ ئۆزى ھەممىسى گۇناھكار بولىدۇ، بىچارە. ئەمدى يەنە بىر گەپ. ئەمدى دۆلەتنىڭ رەئىسى بولۇش توغرۇلۇق بىر قانچە كۈن بولدى، بۇ ئۈستىدە ئانداق بولۇش، مانداق بولۇش دېگۈدۇق، بۇ گەپ تۈگىدى. مۇشۇنداق بولىدۇ ئەمدى. قازى، قۇزاتلار، مۇپتىلار دېگەنلىدەك. ئەمدى يەنە بىر گەپ. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ناماز ئوقۇش ھەر قانداق ياخشى ۋە پاسىق ئادەمنىڭ ئارقىدا دۇرۇس دەيدۇ. نېمە ناماز دۇرۇس بولىدۇ دەيدۇ. بىز نېمە قىلىمىز؟ ئەمدى ياخشى ئادەم تەقۋا مۇتتەقى بولسىغۇ، ۋاي ئىبادىتىمىز ئۇ مەقبۇل دەپ ئۇ چاغدا ھەممە ئادەم يۈگۈرۈپ، يۈزۈپ ئوقۇيدۇ، بۇ نەك ياخشى. ئەمما ئۇ ئادەم نېمە ئىكەن؟ پاسىق ئىكەن، يالغانچى ئىكەن، ھاراقكەشكەن، خەقنىڭ ھەققىنى يېۋەپتۇ، ئاشۇنداق بوزەك قىلىپ ئالداپچۇ يېۋالغان بىر ئادەم ئىكەن. شۇنداق بىر ئادەمكەن، ھارىغاچكەن، ئاشۇنداق ئوغرى ئىكەن. مەن مۇشۇ ئادەم ئىمام بولۇپ ياكى نېمە قىلىپ قالسىمۇ، ئۇ چاغىمىزدا نېمە ئۇ؟ ئۇ دۇرۇس. ناماز ئوقۇشىمىزنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. نامازنىڭ ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا مەقبۇل بولىدۇ دەيمىز. ئەمما بىزنىڭ گەدىنىمىز ساقىت، ئەمما بۇنىڭكى بولامدۇ، ئەگەر نېمە قىلىپ قالسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭ گەدىنى ئۆتۈپ كەتتى. مۇنداق چۈشىنىمىز. ئەمما شۇنداق بولسىمۇ، ئۇ يۈزدىن ئەمدى ئىبادەت دېگەن بەك مۇھىم ئىبادەت دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۆزى ئاغرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇنى ئوقۇمايمەن ياق دەپ قالسا، ئۆزىنىڭ شەخسىي ئىشى. لېكىن بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز مۇشۇ. ئەمدى بۇ گەپنى قىلىشى نېمىشقا؟ چۈنكى ئەمىر ئۆمەرا ئىسلام دۆلىتىنىڭ ئاۋايەت دېگىنىمىزدەك ھەممە ئادەمنىڭ ئۆزى پېرىشتە ئەمەس. ئۇنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر خاتا ئىش قىلىپ قويغان ئىش بولىدۇ. ئۇنداق بولسا كىچىككىنە ئىشنى كۆرۈپ، خەقنىڭ ئۆزى بۇ ناماز ئوقۇمايدۇ دەپ ئىچكى تەرەپ بۇزۇلۇپ، ئاندىن كېيىن ئىچكى تەرەپ پىتنە پاسات، بۆلۈنۈش چىقىپ، ئاندىن كېيىن دۆلەت تۇرامدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تۇرمايدۇ. نېمىشقا دېسە، پەيغەمبەر مۇنداق دېگەن: ساللۇ خەلپە كۇللى بەررىن ۋە پاجىرىن. سىلەر ھەر قانداق ياخشى ۋە ئەسكى ناچار ئىنسانلارنىڭ ئارقىدا ناماز ئوقۇڭلار دېگەن. ئۇنداق پەيغەمبەر ھەدىس، ئۇنىڭ ئۈچۈن ئوقۇساقچۇ بولىدۇ. ۋە يەنە ئۈچىنچىگە جەزمەن، ئۈممەتلەرنىڭكى، مانا ئىسلام ئۈممەتنىڭ ئومۇمىي ئۆلىمالىرى بىردە ناماز ئوقۇيتتى. مانا پاسىقلارنىڭ ئارقىسىدا ۋە ئەھلى ئەھۋا، يەنى ئۆزىنىڭكى ھاۋايى ھەۋەسكە قاراپ ھۆكۈم قىلىدىغان پاسىق، ئاشۇنداق بىدئەتخور ئىنسانلار، پادىشاھ، ئەمىر ئۇمرالار بولسا، ئۇنىڭ ئارقىدا نېمە قىلاتتى؟ ناماز ئوقۇيتتى. مانا، ئاي، ھەججاجنىڭ ئارقىدا شۇ ناماز ئوقۇغان، شۇنداق پاسىق دەنى. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ مۇئاۋىيە رازىياللاھۇ ئەنھۇ ئوغلى بولغان يەزىدنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، ئاشۇ ھارغىشىپ، ئاشۇنداق مەست ھالەتكە كىرگەن ۋاقتىدا ناماز ئوقۇپتىكەن. شۇ چاغدا ساھابىلەر ئوقۇپتىكەن. ئاشۇنداق ئوقۇغان دەيدۇ. ئىنكار قىلماستىن. ئەمدى بەزى سەلەفلەردىن ناماز ئوقۇشنى بىدئەت، يەنى ئىسلام دىنىدا يوق بىر ئىشنى پەيدا قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۈن ئالغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنى بىدئەتخور دەيمىز. شۇنىڭ ئارقىدا ناماز ئوقۇساقچۇ، قەتئىي بولمايدۇ، دەپ بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى سەلەفلەرنىڭ ئىچىدە چىققان بۇ گەپنى دەپتۇ. ئۇ چاغدا بۇ نېمە دېگەن گەپ؟ بولمايدۇ دېگەن گەپ مەكرۇھ دېگەن گەپ دەيدۇ. قەتئىي بولمايدۇ دېگەن گەپ ئەمەس. مەكرۇھ دېگەن گەپ نېمە؟ ئىسلام دىنىمىز بۇنداق بىر ئوقۇغان نامازنىڭ ئۆزى ياخشى كۆرمەيدۇ، ئوبدانچۇ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. چۈنكى مانا پاسىق بىلەن مۇبتەدىنىڭكى ئارقىسىدا ناماز ئوقۇشنىڭكى مەكرۇھ بولۇشىنىڭ ئۆزىدە ھېچقانداق گەپ يوق. زادى مەكرۇھ، ئەمما دۇرۇس. يەنى ئوقۇيمىز، دۇرۇس ئادا بولىدۇ دېگەن گەپ. مۇشۇ ئىش ئەمدى پاسىقنىڭ ئارقىدا ناماز ئوقۇساق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى قاچانكى ئۇ ئادەمنىڭكى فىسقى ۋە بىدئىتى كۇپۇر دەرىجىگە ئاپىرىپ قالمىسا بولىدىغان گەپ. ئەگەر ئۇنىڭكى پاسىقلىقى، ئۇلارنىڭكى بىدئىتى كۇپۇر دەرىجىگە ئاپىرىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاپىرىپ قېلىشى كىم ئۇقىدۇ؟ ئۇ خەلق ئۇقمايدۇ. ئۇنى نېمە، ئەھلى ئىلىم بولغان ئادەم ئۆزى بىلىدۇ. ئاشۇنداق ئۇققان بولسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئۇ گەپنىڭ ئۆزى، ئۇ ئىشنىڭ ئۆزى ئۇنى ئاشۇ كۇپۇر يا پاسىق، ئاشۇ كۇپۇر دەرىجىگە، چېگرىسىگە ئاپىرىپ كۇپۇر قىلىۋالىدىغان، كاپىر قىلىپ كېتىدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا نامازنىڭ دۇرۇس بولماسلىقىدا ھېچقانداق بىر ئادەمنىڭ گېپى يوق. ھەممىسى نېمە دەيدۇ؟ دۇرۇس ئەمەس ئۇنىڭ ھەققىدە ناماز ئوقۇش دەيدۇ. ئەمدى بىز ئەھلى سۈننە ۋەل جامائە مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. ئەمدى پاسىق دېگەن گەپ بۇ يەردە، يەنى ئەمىر ئۇمەرا ۋە ھاكازا بولسۇن، ئەمما كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا بولغان، نورمال خەلقنىڭ ئوتتۇرىسىدا بولغان پاسىق بوپتۇ. پاسىق دېگەن نېمە؟ ئاللا تائالا بۇيرۇغان، ئىسلام دىنىمىز بۇيرۇغان ئىشنىچۇ قىلماپتۇ. ناماز ئوقۇماپتۇ، بەش ۋاق ناماز. مانا توسقان ئىشتىنچۇ يانماپتۇ، ھاراقتىن يانماپتۇ، يالغان گەپتىن يانماپتۇ. مۇشۇ ھەممىسى پاسىق. مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، ئاپىرىپ ناماز ئوقۇمايمىز دېمەيمىز. نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا نامازچۇ ئوقۇيمىز. ئۇنىڭ ئارقىدىن. يەنى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇمۇ قىلىمىز، ئەمما يانما. ئەمدى بۇ ئەھلى سۈننە جامائەنىڭكى ئېتىقادى مۇشۇ. ئاندىن كېيىن مۇتەزىلە دەپ بىر پىرقە بار. بۇ مۇتەزىلە پىرقىنىڭ ئۆزى، پاسىقنى مۇئمىن ئەمەس دەيدۇ. بۇنى يۇقىرىدا ئوقۇدۇق. بۇ مۇتەزىلە مۇنداق بىر، مۇتەزىلە ئېتىقادىدا مۇسۇلمان دۇنياسى، ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلار ئىككى خىل، ئۈچ خىل. بىرسى ھەقىقىي مۇئمىن، يەنە بىرسى كاپىر، ئۈچىنچىسى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا يا مۇئمىن، مۇسۇلمان دېگىلى بولمايدىغان، ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بولغان بىر ئىنسان بار دەيدۇ. بىر مەنزىل بار دەپ ئېتىقاد قىلىدۇ. يا كاپىر ياكى مۇسۇلمان دېگىلى بولمايدۇ دەيدۇ. مۇنداق بار. ئەمدى بۇلارنىڭكى ئېتىقادىغا ئاساسەن، پاسىقمۇ شۇ. پاسىقنىڭكى ئۆزىنى بۇ مۇئمىن ئەمەس دەپ قارىسىمۇ، لېكىن ئۇلار ئاشۇ پاسىق بولغان ئادەم ئارقىدىن ناماز ئوقۇسا بولىدۇ دەپ قارىدى دەيدۇ. ئەمدى بۇ گەپ نېمە ئىش قىلىدۇ؟ چۈنكى ئىسلام دۇنياسىدا بۇ مۇتەزىلە دېگەن بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاجايىپ پاراكەندە تېرىغان ئادەملەر. تا كۈنىمىزگىچە بۇ چۇ بار. مۇشۇ ھەدىس ئىنكارچىلىرى، ئەقلانىيەتچى، ئەقىل دەپ ۋار، ۋار قىلىۋاتقاننىڭ ئۆزىنى، ئۆزى مەن مۇتەزىلە دەپ ئوچۇق ئاشكارا قىلمىسىمۇ، لېكىن كېتىپ بارغاننىڭ ئۆزى بىز ئەقىلنى ئاساس قىلىمىز دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئۆزى شۇ. نېمىشقا دېسە، شۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى نېمە ئۈچۈن بۇنى دۇرۇس قىلىدۇ دېسە، چۈنكى ئۇلارنىڭكى نەزىرىدە، مانا بۇ ئىمام بولۇشنىڭكى شەرتى نېمە ئەمەس ئۇ؟ كاپىر بولمىسا بولدى دەيدۇ. ئىمام بولۇشنىڭ شەرتى كاپىرچۇ بولماسلىق. كاپىر بولمىسىلا پاسىق بولسۇن، بولۇۋەردى دەيدۇ. كى ئۇ تەستىق، ئىقرار، ئەمەل ھەممىسىنى جۇغلىغان ئىماننىڭكى ئۆزىچۇ بولماسلىق. مانا كۇپۇر دېگەنچۇ شۇ. شۇنداق بولمىسىلا، ئۇ چاغدا تەستىق يوقاپ كېتىپتۇ. ياكى ئۇنداق بىر ئىش يوق. ئەمما پاسىقلىق مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىمامنىڭ ئۆزىمۇ، دۆلەت رەئىسىنىڭ ئۆزىمۇ ئاشۇنداق بولسىچۇ بولىدۇ دېگەن گەپ بار. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر پاسىق ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئوقۇپ قالسا، ئارقىدىن نېمە، ئەمىر ئۇمەرا يا باشقا بىر ئادەم ئوقۇپ قالسا دۇرۇس. ناماز ئادا تاپىدۇ دەيدۇ. ئەمما بۇنى بىز بىلىپتۇق. بىلگەن بولساق، ئۇ چاغدا ئۇنى ئوقۇما. نامازنى ئەسلىدە ئىمكان يوق يەرنىڭ ئىچىدە مۇشتاق. ناماز ئوقۇش دۇرۇس بولىدۇ. ئەمما ئىمكانىمىز باركەن. يا جامائەت بۆلمەيدىكەنمىز، يا نېمە قىلمايدىكەنمىز. ئۇ چاغدا ئۆزىمىز ئايرىم بىر يەرگە بېرىپ، مەسچىت بىر يەرگە بېرىپ، ئوبدان يەردە ئوقۇساق بولىدۇ، ئىمكانىمىز بولسا. ئەمما ئۇنداق بولماي تارتىپ قالسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ جامائەتنىڭكى بىرلىك ۋە باراۋەرلىكنىڭ ئۆزىنى، ئىتتىپاقلىق ۋە ئۇنىڭكى ئۇيۇشۇش كوللېكتىپ ئىشنى يارىشىشقا بولمايدۇ. پارچىلاپ قىلىشقىچۇ بولمايدۇ. بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ ئاندىكىن؟ ئىشلار تېخىمۇ كۆپىيىپ، ئاندىكىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە پارچىلىنىش، پىرقە-پىرقە بولۇپ، ئاندىكىن نەقلا ئاندىن ئىسلام دۈشمەنلىرىمىز كاپىرلارغا يەم بولىدىغان گەپ. ئاشۇ كالا قوينى يېگەندەك كاپ-كاپ يەيدىغان گەپ، مۇشۇنداق يەۋاتىدۇ يەنە. مۇشۇنداق بولىدىغان گەپ. ئاندىن كېيىن يەنە بىر گەپ ئاندىن. بىزنىڭ يەنە بىر ئېتىقادىمىز، ھەر قانداق ياخشى ۋە يامان ئادەم ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا ئىماننىڭ ئۈستىدە ئۆلگەنلا بولسا، بۇنىڭ جىنازا نامىزى ئوقۇيمىز. ئوقۇمىساق بولمايدۇ. ياخشى ئادەمگە ئوقۇيمىز، ئەمما پاسىق ئادەمكەن. ھاراق ئىچىپ، ئاشتا زىناغا، يالغان گەپ، ھەققىنى يېيىۋېلىپ، ئاشتا ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا جىنازىنى ئوقۇيمىز. نېمىشقا؟ بۇنىڭغا قارىتا ئىجما بار. تا ئاشۇ سەلەپلەرنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگە كەلگەن ھەممە ئۆلىمالار بۇنىڭغا ئىتتىپاق. يەنە بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار. سىلەر ئەھلى قىبلىدىن مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەر بولغان بولسا، ئۇنىڭكى مانا نامازنى ئوقۇش، يەنى جىنازا نامىزى ئوقۇشنى ئۆزىنىڭكى تەرك ئەتمەڭلار. ھوي دېگەن ئۇنداقتى، پاسىقتى دېمەڭلار. بۇ ئەھلى قىبلىدىن ئىكەن. مېنىڭ قىبلىم ئۆزى، مېنىڭ كەبىنىڭ ئۆزى مېنىڭ قىبلىم دەيدىغان ئېتىقادتا ئىكەن. شۇنىڭ نامازى، شۇنىڭغا قاراپ ناماز ئوقۇپ، ئەگەر پاسىق ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، نامازنى نېمە قىلىڭلار، جىنازا نامىزى ئوقۇڭلار، تەرك ئەتمەڭلار دېگەن. ئەمدى بۇ يەردە ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما گەپنىڭ ئۆزىنى قىلىشتا بىر گەپنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇ ما ئىمام تەپتازان تۆۋەندە. چۈنكى ما گەپنىڭ ئۆزى نېمە؟ پىقھىي گەپ. نېمە پىقھىي گەپ؟ پىقھىي گەپ بولغان، پىقھىي كىتابتا دېيىلگەن گەپ بولغاندىن كېيىن بۇ ئېتىقادىي كىتاب. ئېتىقادىي كىتاب بولغان بۇ گەپنى نېمە ئۈچۈن بۇ يەردە دەپ قالدى بۇ ئادەم؟ دېسە، ما سوئال كېلىدۇ ئەمدى يەنە. ئۇ بۇ دېگەن ناماز ئوقۇش پاكىز دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەس، ئۇ پىقھىنىڭ گېپى تۇرسا، ئۇ نېمە ئۈچۈن بۇ ئېتىقاد دېگەن، ئۇ ئېتىقادقا ئالاقىدار گەپنى قىلماي، بۇ چوڭ بىر گەپنى قىلماي، ئىمام دېگەن ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەپ بۇ گەپنى قىلىدۇ دېسە، بۇنى دەۋاتىدۇ. ئەگەر دېيىلىپ قالسا، بۇ مەسىلىلەرنىڭ ئوخشىشى، ئۇ نېمە؟ پىقھىي مەسىلىلەرنىڭكى نېمە ئۇ؟ پەرئىيلەرنىڭ قاتارىدىن. پىقھىي مەسىلىلەرنىڭكى شاخچىلىرىنىڭ قاتارىدا بۇ ئىشلار. مۇشۇ پاسىق ئوقۇلۇپ بولمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىنى ئۇسۇلۇل كالام، يەنى ئېتىقادىغا ئائىت بولغان بۇ ئىلىم ئىماننىڭ ئىزىدە بولغان، يىلتىزى بولغان بۇ گەپنى بۇ يەردە ئەكېلىشنىڭكى نېمە پايدىسى بار؟ نېمىشقا ئەكېلىدۇ؟ دەيدۇ. ئەگەر بۇ ئىمام نەسەپى ئىرادە قىلىپ قالسا بۇنى ئەكېلىشتە، مۇشۇ مەسىلىنىڭكى نېمىسىدە، مانا ئىرادە قىپتۇ. نېمە دەپ؟ مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىنى ھەق دەپ ئېتىقاد قىلىش ۋاجىپ. مۇشۇ پىقھىي، مۇشۇ بۇ ئۇششاق مەسىلىنىڭ ئۆزىنى. بۇ ۋاجىپ دەپ بۇنى ئىرادە قىلىپ شۇڭا ئەكىپ قالدى دېسە، ئۇ چاغدا بۇ پىقھىي مەسىلىلەرنىڭكى ھەممىسى بۇنى ئاش ھەق دەپ ئېتىقاد قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە ۋاجىپ؟ ئۇنداق بولغاندىكىن قالغان ھەممىنى ئەكەلسۇن. تاھارەتنىڭ پەرزى ماۋۇ، ئاۋۇ، نامازنىڭ پەرزى ماۋۇ، سۈننىتى ئاۋۇ دەپ، زاكات ئاۋۇ دەپ ھەممىنى ئەكەلسۇن. نېمە ئۈچۈن ئۇنى ئەكەلمەي، نېمە ئۈچۈن بۇنى ئەكېلىدۇ؟ بۇ پۇرۇئات مەسىلە ئەكېلىدۇ. بۇ، ئۇنىڭ ئۈستىگە بۇ چوڭ گەپنى قىلغان ئېتىقادقا ئالاقە مەسىلە مۇشۇنداق بىر كىتاب تۇرسا دېسە، ئۇ چاغدا نېمە دەيمىز؟ بۇنىڭغا بېرىپ جاۋاب بېرىپ دەيمىزكى، مانا بۇ ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ ئىلمىل كالامنىڭكى ئاساس مەقسەتلىرىنى تۈگەتتى. ئاشۇ ھېلىقى، مېنى بىر قانچە كۈن بولدى ئاشۇ يەردە ئوقۇۋاتقان. ئەبۇ بەكرى سىددىق دېيەتتىك ئاشۇنداق، ئاشۇ ئېتىقادقا، ئەنە، ئۇنىڭ نېمە شۇ ھېلىقى ئىمامەتچىلىك مۇنداق بولۇش، نېمە قىلىش، ئانا پاسىق ناماز ئوقۇش، ئوقۇماسلىق گەپ. مانا مۇشۇ ئۇنىڭكى ئالدىدىكى بولغان ئاللا بىر بار، بىر مەۋجۇت. مانا ئۇنىڭدىن كېيىن بۇ مەۋجۇتلۇقنى ئۆزى مانداق بىلىمىز، ئۇنىڭ دەلىل ئاۋۇ دېدى، ئۇنىڭدىكى پەيغەمبەر دېدى، ئۇنىڭدىكى كىتاب دېدى، ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىكى جەننەت دوزاخ بار دېدى، ئۇنىڭدىن كېيىن قەبرە ئازابى بار دېگەنلىدەك مۇشۇنداق گەپنى قىلدى. مانا بۇ ئىلمىي كالام بولغان ئىلمىي ئىماننىڭكى ئاساس مەقسەتلىرىنىڭ ئەڭ مۇھىملىرىنىڭكى شۇ. مانا بۇ يەردە ئىمام نەسەپى بۇ گەپنى تۈگەتكەندىن كېيىن، شۇنىڭدەك ئاللا تائالانىڭ زاتى ۋە سىپاتى قىلىقلىرىغا ۋە ئۆلگەندىن كېيىن تىرىلىش، پەيغەمبەرلىك، ئىمامەتچىلىك دېگەن گەپنىڭ ئۆزى ئىسلام قانۇن ئاساسىغا ئاشۇنداق نېمە قىلدى؟ تۈگەتتى. ئىسلام دىنىنىڭ قانۇنىغا ئاساسەن ئاشۇنداق نېمە قىلدى؟ تۈگەتتى. شۇنىڭدەك تەرىق سۈننەت، ئەھلى سۈننەت ۋەل جامائەنىڭكى يولىغا ئاساسەن بۇ نېمە قىلدى؟ ئۇنى تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە بۇ ئىمام نەسەفى، مانا بۇ نېمە قىلدى بۇ يەردە؟ مانا بۇ ئەھلى سۈننە بىلەن غەيرىدىن ئايرىلغان مۇھىم بولغان بىر پىقھىي مەسىلە بار. نېمە ئۇششاق. شۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە مۇشۇ ھازىرقى مۇشۇ يەردىن باشلاپ تۈگىشىگە ئارىلىق بولغان ئارىلىقتا بۇ گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنىڭدا ئۇنىڭ ئۈچۈن توختالدى. يەنى ئۇ قاۋۇ ئەھلى سۈننە ۋەل جامائەگە مۇخالىپ بولغان كىشىلەرنىڭ ئۆزى، مەسىلەن، شىئە ياكى مۇئتەزىلە دەيدىغان ياكى پەلاسىپە ياكى مۇلھىد دەيدىغان ۋە ئۇلارنىڭ غەيرى بولغان ئەھلى بىدئەلەر بار. شۇنىڭدەك نېمە؟ ئەھلى بىدئە، ھاۋايى ھەۋەسكە قاراپ يېقىلغان. مانا مۇشۇلارنىڭ ئۆزى ئەھلى سۈننە ۋەل جامائەگە قارشى بولغان ئاشۇنداق بىر نېمىلەردى، كىشىلەردى. شۇنىڭكى ئالاقىدار ئاشۇنداق ئۇششاق مەسىلە بولغان بولسىمۇ، بۇ گەپنىڭ ئۆزى مۇشۇدىن ئايرىش مۇھىم بولغانلىقى ئۈچۈن شۇ بۇ يەردە ئالاھىدە ئاگاھلاندۇرۇپ، ئۇنىڭدا بىر قانچە قىسمىنىڭ ئۆزى پەرقلەنگەنلىكى ئۈچۈن بۇ گەپنى بۇ يەردە شۇ قىلدى. مەيلى ئۇ پىقھىي مەسىلىلەرنىڭ پەرئىيلىرىدىن بولسۇن ياكى ئۇنىڭكى غەيرىدىن بولسۇن، مەيلى ئەقىدىگە ئالاقىدار بولسۇن ياكى جۈزئىي قاتار ئۇنىڭ بولسۇن، بولمىسۇن. مانا مۇشۇ گەپنى قىلىپ، ئاندىن كېيىن ئىمامنىڭ ئۆزى مۇنداق بولۇشى كېرەك، پاسىقنىڭ ئارقىدا ناماز ئوقۇيمىز، ئوقۇساق بولىدۇ، ئانداق ئەمەس، مانداق ئەمەس، ئەمەس، تۆۋەندە. يەنە ئۇنىڭدىن باشقا يەنە بىر نېمە بار، مانا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. دېيىشنىڭ ئۆزى بۇ ئەھلى سۈننە بىلەن غەيرىي مەزھەپ ئىپرىقىنىڭ ئوتتۇرىدىكى پەرقنىڭكى بولغانلىقى ئۈچۈن بۇنى ئالاھىدە ئاگاھلاندۇرۇپ، بىز مۇشۇنداق قىلىمىز، ئەمما بىزنىڭ غەيرىمىز بولغان شىئە، مۇتەزىلە ۋە ئۇنىڭدىن باشقا پەيلاسوپا دىنسىزلارنىڭ ئۆزى، ھەم دىنسىزلار بىر چوڭ بىر نەرسە بولغان، بۇنى قىلدى. دېگەنلىكى ئۈچۈن بۇ گەپنى قىلىش ئۈچۈن شۇ، بۇ گەپنى ئۈستىدە توختىتىپ قويۇلدى. بولمىسا ئالاقە بۇ نېمىگە؟ ئىلىم كالامدىن ئىبارەت بولغان ئىلمۇل ئىمان، ئېتىقادىي مەسىلىگە ئالاقىدار بولغان مەسىلىچۇ ئەمەس بۇ، دەيدۇ ئەمدى. نېمىشقا سەۋەب شۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.